بسم الله الرحمن الرحيم وأذن بالناس بالحج يأتوك رجالا وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر ياتين من كل فج عميق ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی تے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المسلمین رحمت للعالمین ساری کائنات رہبر رہنما پیشوا مقتدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اس توں قبل جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے نماز محمدی تفصیل نال بیان کر چکے ہاں۔ دعائے فرماؤ اللہ پاک سانو صحیح نماز ادا کرن دی توفیق نصیب فرمائے۔ اور جڑے ایام گزر رہے نے اے بڑے قیمتی دن نے، حرمت دا مہینہ گزر رہا ہے اور ان دے اندر زیادہ تو زیادہ نیکی دے کم کرنے چاہی دے نے اور اللہ پاک ان دے وچ کم کیتے ہوئے انہاں نوں نیکیاں نوں پسند فرماندے نے۔ اور اسلام دے ارکان دے وچوں ایک رکن حج بیت اللہ اللہ تعالیٰ نو مینوں اپنے کر بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ ذرا پیار نال آمین کہو نا، کہ بہت بڑی بات ہے اور جنوں اللہ پاک اپنے گھر دی حاضری نصیب فرما دے او بندہ بڑے ہی نصیبا وال ہے کہ اس مہینے دے اندر اور جڑے ایام گزر رہے نے انہاں ایام دے اندر جڑے لوگ جگہ جگہ تے عرس تے میلے تے نام تے فحاشی دے پروگرام اور شرکیہ کلمات بول کے اور غیر اللہ دے در تے سجدے کر کے فخر محسوس کردے نے، لو جی ہاں سال دی کمائی کیتی ہے تے اساں پیسے جناب فلانے بزرگ دی قبر دے اتے نچھاور کر دیتے نے، کوئی آندا فلان جگہ تے نظر و نیاز دے دیتی ہے۔ اوندیاں ساریاں خرافات دنیاوی لحاظ نال بھی اور کل قیامت والے دن بھی اونوں جہنم دا ایندھن تے بالن بنا دین گیاں۔ سب تو بہترین پیسہ اور مال میں نہیں تواڈے تے میرے پیغمبر جناب محمد رسول اللہ کہوا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سب تو بہترین مال ہوے جڑا حج تے عمرے تے خرچ کیتا جائے۔ اللہ تواڈے اور میرے دل اندر اے شوق ذوق پیدا فرمائے۔ گل اصل دے اندر شوق تے ذوق دی، اللہ تعالیٰ مینو دین اسلام وچ رکھے، موت آئے تے اسلام تے آئے۔ اور او بندہ کڈیا نصیبا وال ہے جنوں موت آئے مکے آئے یا مدینے آئے، آمین آکھو نا ذرا، بڑا او نصیبا والا بندہ ہے کہ جنوں اللہ پاک مکے یا مدینے موت عطا فرما دین اور پھر مدینے دی سرزمین دے اتے اور مکے دی سرزمین دے اتے او جگہ نے کہ جنہ جگہ تے کھڑے ہوئیے کھڑے ہوئیے تے اللہ پاک تواڈا کھڑا ہونا اینا پسند فرماندے نے کہ اللہ تواڈی زندگی دے گناہ معاف فرما دیندے نے تے اللہ اونا جگہ تے وی کھڑا ہونا نصیب فرمائے۔ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ الصلات والسلام نے جدو اللہ دا گھر بنایا، اللہ دا گھر بیت اللہ بنایا، اور ان دے بارے میں تمہیں ایک وضاحت دسنا چاہنا، جدو مشرکین مکہ نے کیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تسی سانو کہندے بتاں دی عبادت کردے ہو، یعنی اودوں بھی لوگ غیر اللہ کے چکن والے موجود سن تے آپ تسی جڑے ہو
ਇੱਥੇ ਸਜਦਾ ਕਰਦੇ ਹੋ, ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਇੱਟਾਂ ਨੇ ਕਮਰਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਘਰ ਕਮਰਾ ਜਿਹੜਾ ਬਣਿਆ, ਤੋ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ? ਲਓ ਸੁਣੋ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ-ਰਹਿਮਾਨਿਰ-ਰਹੀਮ। ਜ਼ਰਾ ਫਿਰ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਜ ਤੁਹਾਡਾ ਵੀ ਸ਼ੌਕ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ, ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਮੇਲੇ ਵੇਖਣ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚੋਂ ਨਾ ਕਰੇ, ਨਾ ਸਾਨੂੰ ਉਰਸ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ, ਨਾ ਮੇਲੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਸਾਨੂੰ ਪਿਆਰ ਹੈ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹੈ। ਆਖੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ, ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਵਜ਼ਾਹਤ ਫਰਮਾਈ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੀ ਇਲਾਫੀ ਕੁਰੈਸ਼ਿਨ ਇਲਾਫੀ ਹਿਮਰਿਹਲਤ ਸ਼ੀਤਾਇ ਵਸੈਫ ਫਲ ਆਬੁਦੁ ਰੱਬਾ ਹਾਜ਼ਲ ਬੈਤ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਕਮਰੇ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ, ਇਸ ਕਮਰੇ ਦੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਏ। ਬੈਤੁੱਲਾ ਕਿੰਦਾ ਘਰ ਏ ਤੇ ਕਿੰਦੀ ਇਬਾਦਤ ਏ? ਖਾਲੀ ਆਬੁਦੁ ਰੱਬਾ ਹਾਜ਼ਲ ਬੈਤ ਅੱਲਾਜ਼ੀ ਅਤਅਮਹੁਮ ਮਿਨ ਜੂਇਂ ਵਅਮਨਹੁਮ ਮਿਨ ਖੌਫ। ਉਹ ਮੱਕੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਨੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ, ਜਿਹੜੇ ਮੱਕੇ ਦੇ ਵਾਸੀ ਨੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇੰਨੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਖੌਫ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਮਨ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉੱਥੇ ਲੜਾਈ ਝਗੜਾ ਕਰਨਾ ਮਨਾ ਏ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜੁਰਤ ਕਰਦਾ ਨਾ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ, ਫਿਰ ਉਹਦੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਕੌਣ ਫਰਮਾਉਂਦਾ? ਸੁਣੋ ਧਿਆਨ ਨਾਲ, ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕੌਣ ਕਰਦਾ? ਉਥੇ ਲੜਾਈ ਸਹੀ ਨਹੀਂ, ਲੜਾਈ ਕਰਨਾ ਝਗੜਾ ਕਰਨਾ ਠੀਕ ਨਹੀਂ। ਆ ਵੇਖੋ ਨਾ ਖੌਫ ਕਿੰਨੇ ਦੂਰ ਕੀਤੇ ਨੇ, ਫਿਰ ਉਥੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਬਗੈਰ ਮੁਸ਼ਕਤ ਤੋਂ ਅੱਲਾ ਨੇ ਖਾਣਾ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੱਤਾ। ਔਰ ਉਥੇ ਇੱਕ ਕੂਆਂ ਐਸਾ, ਸੁਣੋ ਧਿਆਨ ਨਾਲ ਮੱਕੇ ਦੀ ਅਜ਼ਮਤ, ਇੱਕ ਕੂਆਂ ਐਸਾ, ਪਾਣੀ ਪੀਂਦੇ ਜਾਂਦੇ ਹੋ ਜਿਵੇਂ ਦੀ ਨੀਅਤ ਅੱਲਾ ਪੂਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਸ ਕੂਵੇਂ ਦਾ ਨਾਂ ਜ਼ਮਜ਼ਮ ਏ। ਇਹ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ, ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਇਨਾ ਅਵਾਲਾ ਬੈਤ ਉਸੀ ਲੱਲਾਵੀ ਵੀ ਬੱਕਾ ਤਾਂ ਮੁਬਾਰਕ ਵਾਹਦਲਮੀ। ਉਹ ਪਹਿਲਾ ਘਰ ਜਿਹੜਾ ਇਬਾਦਤ ਵਾਲਾ ਅੱਲਾ ਨੇ ਬਣਾਇਆ, ਉਹ ਮੱਕੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਏ, ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਬੜੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਤੇ ਬਰਕਤਾਂ ਰੱਖ ਛੱਡੀਆਂ ਨੇ। ਹੁਦਲ ਲਿਨਾਸ, ਅੱਲਾ ਨੇ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਹਦਾਇਤ ਦਾ ਵੀ ਮੁਬਾਰਕ ਅਨਵਾਹੁਦਲਮੀਨ, ਅੱਲਾ ਨੇ ਜਹਾਨਾਂ ਵਾਸਤੇ ਉਹਨੂੰ ਰਹਿਮਤ ਵੀ ਬਣਾਇਆ ਤੇ ਹਦਾਇਤ ਦਾ ਮਰਕਜ਼ ਵੀ ਬਣਾਇਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉੱਥੇ ਹੈ ਕੀ ਹੈ, ਗੌਰ ਕਰਨਾ, ਫੀ ਆਯਾਤੁਨ ਬੈਨਾਤੁਨ ਮਕਾਮ ਇਬਰਾਹੀਮ ਵਮਨ ਦਖਲਹੁ ਕਾਨਾ ਮਿਨਾ ਵਲਿਲਾਹਿ ਅਲਨਾਸੀ ਹਿਜੁਲ ਬੈਤਿ ਮਨ ਇਸਤਤਾ ਇਲੈਹਿ ਸਬੀਲਾ ਵਮਨ ਕਫਰਾ ਫਇਨਲਾਹਾ ਗਨੀਉਨ ਅਨਿਲ ਆਲਮੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉੱਥੇ ਮੁਕਾਮ ਇਬਰਾਹੀਮ ਵੀ ਏ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉੱਥੇ ਚਲਾ ਜਾਂਦਾ, ਦਾਖਲ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹ ਅਮਨ ਵਾਲਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਬੋਲੋ ਕੀ ਹੋ ਜਾਂਦਾ? ਉਹ ਮੇਲਿਆਂ ਠੇਠਿਆਂ ਦੇ ਮੁਸ਼ਰਕੀਨ ਦੇ ਅੱਡੇ ਬਣਾਏ ਨੇ ਲੜਾਈ ਝਗੜੇ ਦਾ, ਹਾਏ ਘਰਾਨਾ, ਔਰ ਲੜਾਈ ਝਗੜੇ ਦੇ ਅੱਡੇ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ, ਸ਼ਰਾਬ ਨੋਸ਼ੀ ਦੇ ਅੱਡੇ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ, ਫਹਾਸ਼ੀ ਦੇ ਅੱਡੇ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ, ਔਰ ਗੈਰੁੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਹੋ ਰਹੀ ਏ। ਅਸਤਗਫਿਰੁੱਲਾ ਨਊਜ਼ੁ ਬਿੱਲਾ। ਅਗਰ ਅਮਨ ਮਿਲ ਸਕਦਾ ਮੱਕੇ ਅੰਦਰ, ਮਿਲ ਸਕਦਾ ਮਦੀਨੇ ਅੰਦਰ, ਮਿਲ ਸਕਦਾ ਇਸੇ ਮੱਕੇ ਦੇ ਬਾਰੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਸਮਾਂ ਉਠਾਈਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਤੀਨ ਵਜ਼ੈਤੂਨ
سینونا وطور سینینا وحاذا البلد الامین. اللہ فرماندے نے مینوں تین دی قسم ہے، تورے سینا دی قسم ہے، زیتون دی قسم ہے، اے میرے آ سونیا محبوبہ مینوں امن والے شہر دی قسم ہے. اللہ تانوں ساریاں نوں لے جائے، آمین کہو دلو کہو، اللہ تانوں ساریاں نوں لے جائے. مدینے دی بستی دکھا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانوں بھی اپنے گھر وچ بلا میرے مولا. مکہ بھی ویکھاں، مدینہ بھی ویکھاں، مدینے دیاں ساریاں تھاواں میں ویکھاں، مدینے دی مٹی نو سرما بناواں. کہو آمین، کہو آمین. مدینے دی مٹی نو سرما بناواں، کراں کی کراں کی، میری بے قراری نہیں جاندی، گزاری اے بڑی ہن گزاری نہیں جاندی. او دل بے قرار ہے، اللہ تواڈے دل نو قرار عطا فرمائے، تے اللہ مکہ وی وخائے تے مدینہ وی وخائے. کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری اے بڑی ہن گزاری نہیں جاندی، میری آرزو اے دعا میرے مولا. تواڈی وی دعا ہے اللہ مکہ وی کھائے، میری آرزو اے دعا میرے مولا، مدینے دی بستی وخا میرے مولا، ساڈی اجڑی ہوئی بستی بسا میرے مولا. اے او جگہ نے جتھے حضرت ابراہیم خلیل الرحمان نے دعاواں کیتیاں نے، تے مدینہ او جگہ ہے جتھے مصطفیٰ نے دعاواں کیتیاں نے. اللہ تانوں مکے وی لے جائے، اللہ مدینے وی لے جائے، تے بار بار لے جائے. لو سنو، الحج اشہر معلومات، فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمہ اللہ وتزودوا فإن خیر الزاد التقوی وتقونی یا اولی الالباب. اللہ فرماندے نے حج دے مہینے اللہ نے مقرر کیتے نے، اے او حج دے مہینے نے جڑے گزر رہے نے، اور نصیباں والے احرام بن کے ایئرپورٹ تے جا کے کتھے جاندے نے. ان اول بیت وسع للناس للذی ببکہ مبارک وہدى للعالمین. ادھر اللہ دے خلیل نے جدو اللہ دا گھر بنایا، اللہ جی گھر تہاڈا بن گیا کراں گی، فرمایا واذن فی الناس بالحج. اے میرے خلیل ہن آواز دیو، اللہ جی میری آواز کتھوں تک جائے گی؟ فرمایا تہاڈے سوچن دی گل نہیں، آواز دینا تہاڈا کم ہے، جنا حج کرنا ہے اونا تک پہنچانا کیندا کم ہے. وَعَزِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ كَرِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. اللہ فرماندے نے سونیا آوازاں دیو، اور نبی ابراہیم نے آوازاں دتیاں، جڑیاں روحاں آئیاں ہی نہیں، وہ بھی آندیاں پیاں نے لبیک. تسی بھی آکھو، تسی بھی پڑھو، ہاں
لبیک اللہ سے حاضر آخو انشاءاللہ اوے اللہ کے کوئی تھوڑا نہیں اللہ جننے بیٹھے نے انہاں نو اپنے کر بیت اللہ دی حاضری نصیب فرما کئی تے جناب کئی دفعہ ہو کے آئے ہون گے انہاں نو مبارک ہوئے تے کئی جڑے نے دل وچ تمنا ہی کردے رہندے نے سوچدے رہندے نے لیکن جدن تو منظوریاں ہو گئیاں اللہ مدت گزری او سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے کر دے دوالے او نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں او جتھے ایک نماز دی او لکھ بن دی میرا اوتھے عمرہ لگا نو جی کر دے اللہ میرا جی کر دے میرا دل کر دے ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے او جنے ساری دنیا اٹھار دیتی میرا وی ٹھنڈ پانو جی کر دے جیڑی مسجد تیرے پیغمبر دی کیری سے طاقت امبر دی او جتھے ایک نماز دیاں او کئی مل دیاں میرا اوتھے عمرہ لگا نو جی کر دے ایک ہور گل بھی سنو صفا مروا تیرے شاعر نے اونا دوواں وچ منگیا شاعر نے اما ہاجراں وانگو بے صبری نل میرا پھیریاں پانو جی کر دے صفا مروا تیرے شاعر نے اونا دوواں وچ منگیا شاعر نے اما ہاجراں وانگو بے صبری نل میرا پھیریاں پانو جی کر دے کئی پاپ میں کر بیٹھا حج کر کے شرمندہ ہمندڑے چج کر کے پلا چگ کے کعبے دے سینے تو میرا سینہ نال لگا نو جی کر دے اللہ ساڈا جی پورا فرما دے آمین کہو نا بابے سمسام دی اللہ قبر ٹھنڈی فرمائے تے روشن فرمائے موتی پرو چھڈے دے او ذرا سو تے اندر او کیڑا شہر ہے ان اول بیت مبارک تیرے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا نظراں بیت اللہ وال پیاں تے میرے آقا فرما دے نے اللہم زد حاضل بیت تشریفا و تعظیما و تکریما اللہ اس گھر دی عزت زیادہ کر دے اندی عظمت زیادہ کر دے اللہ اندیاں ہائے فضیلت اندر اضافہ فرما دے سبحان اللہ کوئی کتو جاندا ہے کوئی کتو جاندا ہے تیاریاں کردا ہے اللہ دے گھر دا ارادہ کردا ہے سبحان اللہ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا افضل اعمال قال ایمان باللہ ورسولہ حضرت ابو ہریرہ فرماندے نے میں نبی پاک کولوں سوال کیتا سونیا افضل عمل کیڑا ہے اعلی عمل کیڑا ہے سوال کیتا میرے آقا فرماندے نے قال ایمان باللہ ورسولہ ایمان کیندے تے ہوئے اون دے رسول تے ہوئے اللہ تے ہوئے ہے گا تو آڈا تے مزا حج دا کنو ہوں دے جڑا تو ہید والا ہے آندہ جی ایتھے جڑا کہن والا کوئی کہن دے میرا حج ہو گیا میرا حج ہو گیا لے کے دادا دی قبر دے پھیرے میرا حج ہو گیا آنکھو استغفر اللہ ایک والیاں چلان دے حج کتے ہوں دے مکہ دے اندر کتے ہوں دے بیت اللہ دے پھیرے پا کے ہوں دے تو اڈا ہوتے ہی ہوں دے نا
ਇੱਥੇ ਕਈਆਂ ਨੇ ਜ਼ਮਜ਼ਮ ਦੇ ਪਾਣੀ ਦੀ ਤਸ਼ਬੀਹ ਦਿੱਤੀ ਹੈ, ਕਈਆਂ ਨੇ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜਨਾ ਤਵਾਫ ਗਾਹ ਬਣਾਇਆ, ਕਈਆਂ ਨੇ ਮਜ਼ਾਰਾਂ ਉੱਤੇ ਫੇਰੇ ਕੱਟੇ ਨੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਲੀਲ ਹੋ ਜਾਣਗੇ। ਤੇ ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ, ਕਿੰਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ, ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ, ਤੁਰਦਾ ਕੰਧਾ ਨੰਗਾ ਕਰਦਾ, ਤੇ ਨਾਲ ਆਂਦਾ ਰੱਬਾਨਾ ਆਤੀਨਾ ਫਿਰ ਦੁਨੀਆ ਹਸਨਾ, ਨਾਲ ਦੁਆਵਾਂ ਪੜਦਾ, ਨਾਲ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ। ਉਹ ਮਲੰਗਾ ਤਲੰਗਾ ਚਰਸਾਂ ਪੀਣ ਵਾਲੇ ਧਮਾਲਾ ਪਨ, ਘੁੰਗਰੂ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਸ਼ੈਤਾਨ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ, ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦਾ ਕਿਹਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਦਾ? ਅੱਲਾ ਨੂੰ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ, ਅੱਲਾ ਵਾਲਾ। ਮੈਂ ਨਾਲ ਨਾਲ ਅਕੀਦਾ ਜ਼ਰੂਰ ਸਾਫ਼ ਕਰਨਾ ਹੁੰਦਾ, ਵਰਨਾ ਮੈਨੂੰ ਚੈਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਹਿਮਾਨ ਬਰਮਲਾ ਐਲਾਨ ਕਰਾਂਗੇ, ਮੇਲੇ ਉਰਸ ਜਿਹੜੇ ਨੇ ਇਹ ਸਭ ਸ਼ੈਤਾਨੀ ਕੰਮ ਨੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਹਿਮਾਨ ਜਦ ਤੱਕ ਅਹਿਲੇ ਹੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਗੇ, ਅਹਿਲੇ ਤੌਹੀਦ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਗੇ, ਕੁਰਾਨ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣਗੇ, ਇਸਲਾਮ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣਗੇ, ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵੱਲ ਬੁਲਾਉਣਗੇ ਔਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਤਰੀਕੇ ਵੱਲ ਬੁਲਾਉਣਗੇ, ਅੱਲਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਵੀ ਆਏ ਤੇ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਤੇ ਆਏ। ਓ ਮੈਂ ਦੱਸਾਂ ਤੇ ਆਨਾ ਸੁਣੋ ਤੇ ਆਨ ਲਵੇ, ਕਾਲ ਈਮਾਨ ਬਿੱਲਾਹੀ ਵਾਲਾ ਰਸੂਲ ਹੀ, ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਤੇ ਈਮਾਨ ਹੋਏ। ਕੀਲਾ ਸੁਮਾ ਮਾਜ਼ਾ, ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਅਮਲ ਕਿਹੜਾ ਬਿਹਤਰ ਹੈ? ਆਲ ਅਲ ਜਿਹਾਦੁ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾਹ, ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਜਿਹਾਦ ਕਰਨਾ। ਤੇ ਕੀਲਾ ਸੁਮਾ ਮਾਜ਼ਾ, ਫਿਰ ਸੋਹਣਿਆ ਕਾਲ ਹਜੁ ਮਬਰੂਰ, ਹਜੇ ਮਬਰੂਰ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਰਦਾ, ਹਜੇ ਮਕਬੂਲ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਤੇ ਕਬੂਲ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹ ਕਿਹੜਾ ਹਜ? ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਨ ਹਜਲ ਬੈਤਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਜ ਕਰਦਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਚ ਜਾਂਦਾ, ਲੜਾਈ ਤੋਂ ਬਚ ਜਾਂਦਾ, ਝਗੜੇ ਤੋਂ ਬਚ ਜਾਂਦਾ। ਕਯੂਮਿਨ ਵਾਲਾ ਦਾ ਤੋ ਉਮਹੂ, ਜਿਹੜਾ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਚ ਕੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹਜ ਕਰ ਲੈਂਦਾ, ਇੰਜ ਸਮਝੇ ਮੈਂ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਵਿੱਚੋਂ ਅੱਜ ਪੈਦਾ ਹੋਇਆ। ਅੱਲਾ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਪਾਕ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਤੇ ਨੱਚਣ ਟੱਪਣ ਵਾਲਾ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਕਿ ਨੇਕੀ ਕਰਦਾ? ਉਹ ਮੇਲਿਆਂ ਵਾਲਿਓ, ਕਿਤਨੀ ਸ਼ਰਮਨਾਕ ਬਾਤ ਹੈ, ਨੌਜਵਾਨ ਹੋਣ 25 ਸਾਲ ਦਾ 30 ਸਾਲ ਦਾ ਹੋਏ ਤੇ ਚਾਦਰ ਫੜੀ ਹੋਏ, ਉੱਤੇ ਆਇਤੁਲ ਕੁਰਸੀ ਲਿਖੀ ਹੋਏ, ਕੁਲ ਆਊਜ਼ੁ ਬਿਰੱਬਿਲ ਫਲਕ ਲਿਖਿਆ ਹੋਏ, ਇਹ ਸੂਰਤ ਲਿਖੀ ਹੋਏ, ਕੁਲ ਯਾ ਅਯੁਹਲ ਕਾਫਿਰੂਨ ਲਿਖੀ ਹੋਏ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਪੈਸੇ ਲੈਂਦਾ, ਢੋਲ ਤੇ ਧਮਾਲਾ ਪਾਉਂਦਾ, ਬੋਲੋ ਕੁਰਾਨ ਦੀ ਤੋਹੀਨ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਬੋਲੋ, ਕੁਰਾਨ ਨੱਚਣ ਟੱਪਣ ਵਾਸਤੇ ਲਿਆਂਦਾ ਸੀ? ਬੋਲੋ, ਕੁਰਾਨ ਤੇ ਫਹਾਸ਼ੀ ਤੋਂ ਮਨਾ ਕਰਦਾ, ਢੋਲ ਟਮੱਕੇ ਤੋਂ। ਜਾਓ ਵੇਖੋ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਮੇਲੇ ਲੱਗੇ ਨੇ, ਚਾਦਰਾਂ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਯਾਤ ਮੁਬਾਰਕ ਲਿਖੀਆਂ ਨੇ। ਮਲੰਗ ਪੈਸੇ ਮੰਗਦੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਨਾਲ ਧਮਾਲਾਂ ਪਾਉਂਦੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਹੁਕਮਰਾਨ ਤੇ ਸੁੱਤੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਜਾਗੋ, ਦੱਸੋ ਕੁਰਾਨ ਦੀ ਤੋਹੀਨ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਇਹ ਕੁਰਾਨ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰਨ ਵਾਲਿਓ, ਸਾਲਮੋ ਬੇਈਮਾਨੋ, ਤੁਹਾਨੂੰ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਦਾ ਪਾਣੀ ਮਿਲ ਸਕਦਾ? ਢੋਲ ਟਮੰਕਾ ਸਰੰਗੀ ਦੀ ਆਵਾਜ਼, ਹਰਾਮ ਹਰਾਮ ਹਰਾਮ, ਹਲਾਲ ਕੀ ਹੈ? ਲੋ ਬੋਲੋ ਸਾਰੇ, ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲਬੈ, ਤੇਰਾ ਨਾ ਯਾਦ ਕਰ ਲਓ। ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਬਰੀਲ ਨੇ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਆਖਿਆ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਸਦਕੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਹੁਣ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਸੁਣਤੇ ਆਣ ਲਵੇ, ਮੈਂ ਆਕਾ ਤੇ ਸਦਕੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਕਈ ਉਮਰੇ ਅਦਾ ਫਰਮਾਏ ਨੇ, ਲੇਕਿਨ ਹਜ ਇੱਕੋ ਹੀ ਕੀਤਾ। ਅੱਲਾ ਨੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲਿਆ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ। 9 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ ਹਜ ਫਰਜ਼ ਹੋਇਆ ਸਮਣਾ ਬਾਦੀਆ ਇਹਦਾ ਗਿਰ ਤੋਂ ਆਣੇ ਵਾਲੋ ਕਿਤਾਬ ਸੁਨਤ ਦਿਓ ਪਰਵਾਨੇ ਉੱਥੇ ਦੀਵਾਨੇ ਉਹ ਗੌਰ ਕਰੇ, ਅੱਜ 9 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ ਹਜ ਫਰਜ਼ ਹੋਇਆ ਔਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਿਹਨੂੰ ਅਮੀਰ ਹਜ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਬਣਾਇਆ। ਹੁਣ ਤੇਰੇ ਵੱਲੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਅਬੂ ਬਕਰ, ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਅਬੂ ਬਕਰ,
ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਅਬੂ ਬਕਰ, ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ। ਉਹ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਤਬਰਾ ਬਾਜ਼ੀ ਕਰਨਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਸੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਿਹੜਾ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਮੋਮਨ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਉਹਦਾ ਇਸਲਾਮ ਨਾਲ ਤਾਲਕ ਹੋ ਸਕਦਾ, ਉਹਦਾ ਇਸਲਾਮ ਨਾਲ ਤਾਲਕ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਦੁਨੀਆ ਤੇ ਵੀ ਕਾਲਾ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਵੀ ਕਾਲਾ ਹੋਏਗਾ। ਉਹ ਜਿੰਦੀ ਮਾਈਅਤ ਦੇ ਅੰਦਰ 300 ਸਹਾਬਾ ਨੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹੱਜ ਕੀਤਾ, ਪਿਆਰੇ ਅਲੀ ਨੇ ਵੀ ਕੀਤਾ, ਪਿਆਰੇ ਅਲੀ ਨੇ ਵੀ ਕੀਤਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਅਮੀਰੇ ਹੱਜ ਬਣਾਇਆ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਬਣਾਇਆ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। 300 ਸਹਾਬਾ ਨੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਅਰਫਾਤ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰੀ ਹੈ ਦਿੱਤੀ ਹੈ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਉਸ ਤੋਂ ਅਗਲਾ ਸਾਲ ਆਇਆ, ਇਹ ਜਿਹੜਾ ਚੰਨ ਗੁਜ਼ਰ ਰਿਹਾ ਇਹਦੀ 25 ਜਾਂ 26 ਤਾਰੀਖ ਹੈ, ਤੇ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਤਿਆਰੀਆਂ ਕਰ ਲਈਆਂ ਨੇ। ਆਕਾ ਨੇ ਮੱਕੇ ਜਾਂਦੀਆਂ, ਬੈਤੁੱਲਾ ਜਾਂਦੀਆਂ, ਹੱਜ ਵੱਲ ਜਾਂਦੀਆਂ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਤਿਆਰੀਆਂ ਫਰਮਾ ਲਈਆਂ ਨੇ, ਔਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਐਲਾਨ ਕਰਵਾ ਦਿੱਤਾ, ਆਓ ਜਿੰਦਾ ਜਿੰਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਹੱਜ ਕਰ ਲੈ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਉਹ ਕੋਈ ਆਂਦਾ ਜੀ ਮੈਂ ਅਲਾਮਾ ਇਹਸਾਨ ਇਲਾਹੀ ਜ਼ਹੀਰ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਹੱਜ ਕੀਤਾ, ਕੋਈ ਆਂਦਾ ਜੀ ਫਲਾਣਾ ਸ਼ੈਖੁਲ ਹਦੀਸ ਹੈ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਹੱਜ ਕੀਤਾ, ਬਤੌਰੇ ਏਜ਼ਾਜ਼ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਜ ਕੀਤਾ ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਲਾਲ ਕੀਤਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਨਿਕਲੇ ਨੇ ਮਦੀਨਾ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰੋਂ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਤਿਆਰੀਆਂ ਫਰਮਾ ਲਈਆਂ ਨੇ, ਇੱਥੇ ਗੱਲ ਬੜੀ ਕੀਮਤੀ ਆਉਣ ਲੱਗੀ ਹੈ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਜਿਹੜਾ ਹੱਜ ਦੇ ਦੌਰਾਨ ਜ਼ਰੂਰੀਆਤ ਦੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨੇ, ਉਹ ਚੀਜ਼ਾਂ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੀਆਂ ਉਹ ਚੀਜ਼ਾਂ ਸਾਦੇ ਰਾਹ ਜਿਹੜੇ ਮਾਲ ਮਤਾ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਇੱਕ ਸਵਾਰੀ ਦੇ ਉੱਤੇ ਨੇ। ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਸਮਾਨ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਮਾਨ ਇਕੱਠਾ ਹੈ, ਅਬੂ ਬਕਰ ਹਮ ਸਫ਼ਰ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਵੀ ਹਮ ਸਫ਼ਰ, ਕਬਰ ਅੰਦਰ ਵੀ ਹਮ ਸਫ਼ਰ ਬਣੇ ਹੈ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਵੀ ਇਕੱਠੇ ਹੋਣਗੇ, ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੇ ਵੀ ਇਕੱਠੇ ਹੋਣਗੇ, ਅੱਲਾ ਦੀ ਜੰਨਤ ਵਿੱਚ ਵੀ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਦੁਆ ਫਰਮਾਈ, ਅੱਲਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਿੱਥੇ ਮਹਲ ਮੇਰਾ ਹੋਏ ਨਾਲ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਹੋਵੇ, ਮਹਲ ਮੇਰਾ ਹੋਏ ਨਾਲ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਵੀ ਹੋਏ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਤਿਆਰੀਆਂ ਫਰਮਾਈਆਂ ਨੇ, ਜ਼ੁਲਹੁਲੈਫਾ ਮੁਕਾਮ ਆਇਆ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਮੀਕਾਤ ਮੁਕਰਰ ਫਰਮਾਇਆ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ, ਜਿੱਥੇ ਆ ਕੇ ਹਰਾਮ ਬਣਿਆ ਜਾਂਦਾ, ਦੋ ਸਫੇਦ ਚਾਦਰਾਂ ਦੇ ਬੇਤਨ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਤੇ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਨੇ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮਾ ਲਬੈਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲਬੈਕ ਇਨਲ ਹਮਦ ਵਨਿਅਮਤ ਵਲ ਮੁਲਕ ਲਕ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ ਲਬੈਕ। ਹਾਏ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਬਰੀਲ ਨੇ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਆਖਿਆ, ਸੋਹਣਿਆ ਆਪਣੇ ਨਾਲ ਦੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਆਖੋ ਉੱਚੀ ਪੜਨ, ਉੱਚੀ ਪੜਨ। ਇਹਦਾ ਹੁਕਮ ਆਇਆ ਅੱਲਾਹ ਦਾ, ਜਦੋਂ ਹਾਜੀ ਲੱਭੈ ਪੁਕਾਰਦੇ, ਜਿਹੜੇ ਜ਼ਰਾਤ ਨੇ ਇਹ ਵੀ ਸੁਣ ਕੇ ਲੱਭੈਕ ਲੱਭੈਕ ਪੜਨ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਇਹਰਾਮ ਬਣਿਆ ਔਰ ਦੋ ਰਕਤ ਫਰਜ਼ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਫਰਮਾਈ ਹੈ, ਔਰ ਸਹਾਬਾ ਨੇ ਵੀ ਇਹਰਾਮ ਬਣ ਲਿਆ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਔਰ 1,24,000 ਦੇ ਕਰੀਬ ਇਹਦਾ ਬੜਾ ਇਜਤਮਾ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਹਮ ਰਕਾਬ ਹੋ ਗਿਆ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਸਫ਼ਰ ਤੈਅ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਜਦੋਂ ਮੱਕੇ ਵੱਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾਖਿਲ ਹੋਏ ਨੇ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਆ ਦੱਸਾਂ ਇੱਕ ਹੈ ਹਜ ਦਾ ਇਹਰਾਮ ਬਣਨ ਦੇ 3 ਤਰੀਕੇ ਨੇ। ਇੱਕ ਤਰੀਕਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਕੱਲੇ ਹੱਜ ਦਾ ਇਹਰਾਮ ਬਣਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਇੱਕ ਤਰੀਕਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਉਮਰਾ ਤੇ ਹੱਜ ਇਕੱਠਾ ਇਹਰਾਮ ਬਣਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਤੀਸਰਾ ਤਰੀਕਾ ਇਹ ਵੇ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਬੰਦਾ ਇਹਰਾਮ ਬਣਦਾ ਹੈ, ਨੀਅਤ ਇਹ ਕਰਦਾ ਮੈਂ ਉਮਰਾ ਅਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਰਾਮ ਉਤਾਰ ਦਿਆਂਗਾ, ਔਰ 8 ਜ਼ਿਲ ਹੱਜ ਨੂੰ ਫਿਰ ਇਹਰਾਮ ਬਣਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੇ ਮਰਜ਼ੀ ਤਰੀਕੇ ਦੀ ਨੀਅਤ ਕਰ ਲਓ,
میرے حج آقا نے حج تے عمرے دا کٹھا احرام بنیا ہے، لیکن آقا فرماندے نے اگلے سال میں زندہ رہا میں حج تمتو کرانگا، جن دے وچ حاجی احرام اتار لیندا ہے فائدہ اٹھا لیندا ہے اور اٹھ ذل حج نو احرام بندا ہے۔ تے آقا نے نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا جنہ کول قربانیاں نہیں وہ احرام اتار کے اٹھ ذل حج دی نیت نال پھر دوبارہ احرام حج تمتو نو آپ نے پسند فرمایا، حج کران کیتے حج تمتو نو پسند فرمایا۔ سبحان اللہ، آؤ ذرا سنو تے آن لال، وہ جدو بیت اللہ تے نظراں پیندیاں نے نصیباں والے ہو دل انجی پھس جاندا ہے، دل انجی ٹوٹ جاندا ہے، بندہ سوچدا ہے میں کتھے زندگیاں گزاریاں نے، اللہ دا گھر جنوں نظر آندا ہے، اوے اللہ دا گھر وی برحق ہے تے اللہ دی ذات وی بولو برحق ہے، جن دا گھر ایڈا سونا ہے او اللہ کنا سونا ہوئے گا۔ سن ذرا تے آن لال، ادھر آ کے میرے آقا نے جدو بیت اللہ دا طواف شروع فرمایا بسم اللہ اللہ اکبر، سعودی حکومت نے سامنے سبز لائٹ لگائی ہے سبحان اللہ، وہ نشان دیتا ہے حجر اسود نو بوسا دینا ہے، اگر بوسے دا موقع نہ ملے انہوں ہاتھ نال چھونا چاہیے، اگر وہ بھی موقع نہ ملے دوروں اشارہ کر دینا چاہیے، جدو انہوں ہاتھ لگ جائے اس ہاتھ نو بوسا دے لو، اگر ہاتھ نہیں لگا تے چومن دا کوئی مسئلہ نہیں، اوتھو جناب طواف دا آغاز کرنا ہے۔ اور میرے سونے مصطفیٰ نے احرام بنے ہیں، ایک چادر سفید نیچے ایک آقا نے اوپر لئی ہے، اے کندھا مبارک سجا میرے آقا نے ننگا کیتا ہے۔ سبحان اللہ، سن فیصلہ آبادیا، میں سونے مصطفیٰ دا حج تے عمرہ بیان کرن لگا اور میرے آقا نے آکھے اجڑے پہلے تین چکر نے اے ذرا پہلوانا دی چال چلنی جنوں رمل آکھیا جاندا ہے۔ سبحان اللہ، مکے والیاں نے آکھیا اے مدینے جا کے کمزور ہو گئے نے، انہاں دیاں قوتاں تے طاقتاں او نہیں رہیاں، میرے آقا فرماندے نے چلو میرے صحابہ او چال ایسی اللہ نو پسند آئی ہے، میرے آقا دا چلنا دین، میرے آقا دا بیٹھنا دین، میرے آقا دا مسکرانا دین، میرے آقا دا مسکرانا دین، میرے آقا دی کروٹ بدلنا دین، میرے آقا دی ہر ادا دین دین۔ اور جا میں تینوں یہ دسنا چاہنا میرا مصطفیٰ کوئی کم اپنی مرضی نہ نہیں کرتا، ہر ادا نو کنے پسند فرمایا ہے، کنے دین بنایا ہے، مینوں وہ پیر ملیا جن دی مثال دنیا تے موجود نہیں، ادھر ادھر ویکھن دی سانو لوڑ۔ میرے آقا نے رمل فرمایا حجر اسود تو، اور ویکھنا جن دے اندر تو ہی دے بولیا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو انج دے وہابی بنو، عمر بن خطاب وہابی، عمر بن خطاب وہ سارے صحابہ سارے نبی کیوں نفرت کر دے ہو؟ حجر اسود دے سامنے کھڑے نے جڑی گل کہی ہے آبے سر نہ لکھن دے قابل ہے، آ فرمان دے نے حجر اسود تو ایک پتھر ہے، نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے، میں اس واسطے تینوں بوسا دے رہا تینوں بوسا آمنہ دے لال نے دیتا ہے، تینوں بوسا آمنہ دے لال نے دیتا ہے، اتھو بوسا دے کے طواف دا آغاز کرنے، کئی منسوب جڑے غیر مضبوبہ دعاواں بن چکیاں نے پڑھن دی لوڑ نہیں، جڑی مسنون دعا میرے سونے نبی نے پڑھی ہے سنو، میرے آقا تو شروع ہوئے نے حتیم تو چکر لا کے میرے آقا رکنے یمانی دے کول آئے نے، اینوں ہاتھ نال چھونا چاہیے، اینوں چومن دا مسئلہ کوئی نہیں، اگے میرے آقا نے قدم اٹھایا تے آقا نے ربنا آتینا فی دنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ و قنا عذاب النار۔ میرے سونے آقا نے جڑی دعا پڑھی اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے،
لوکاں نے اتھے کئی طریقے ایجاد کر لینے جنہ دا قطن کوئی جواز نہیں میرے آقا نے تین رمل والے ٹہل ٹہل کے تے اگلے چار پھیرے ٹوٹل سات چکر لگائے نے لگان تو بعد سونے مصطفیٰ کھلوتے نے وَتَّحِذُوا مِن مَقَامِ عِبْرَاهِيمَ مُصَلَّى مقام ابراہیم تے کنے نفل پڑے نے اچھی بولو یاد کر لو یاد کر لو تے فائدہ ہوئے گا اللہ سارے نو لے جائے مقام ابراہیم تے میرے آقا نے کنے نفل پڑے میرے آقا نے پہلی رکعت اندر سورت فاتحہ پڑھن تو بعد سورت پڑھی ہے قل یا ایھا الکافرون اور دوسری رکعت اندر سورت فاتحہ تو بعد میرے آقا کہہ رہے ہیں قل ھو اللہ اے سورت کنا دے حصے آئی نہیں نہیں آکو ساڈے او بھابی تو پھر آپ ہی ہو جائیں گے نا انشاءاللہ کنا دے حصے آئی او قرآن کنا دے حصے آیا تے مصطفیٰ او کوئی کمی رہی جے او درباریو مزاریو تہانوں تہاڈا مال مبارک ہوئے مینو سورہ اخلاص مبارک ہوئے اے سورت کتھے لے کے جائے گی انشاءاللہ کتھے لے کے جائے گی ہن بولو ہاں اسی اج چل رہے ہیں بولو قل ھو اللہ معبود کنے نے خالق تے مالک رازق اولادا دین والا ایک کوئی قل ھو اللہ اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا آد اے سورت بڑی ہے دو رکعت نوافل ادا کی تیرے کیوں رش بہت زیادہ ہوندا ہے جتھے موقع ملے اے دو رکعت ادا کرن تو بعد پھر زم زم دا پینا جے کہ نہیں پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا کریے طواف بیت اللہ دا او پج پج کے نال حجر اسود چومیے رج رج کے او پڑھیے ایک تے لکھ بنا مولا پھر کوئی ایسا کرم کما مولا ویزے لے کے خلیل دے او جان دے نے ڈیرے لوکی جان دے نے اوتھے چارو چفیرے او واوا نشے نی اوتھے شامو سویرے ساڈی پھر فلیٹ اڑا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پوچھا مولا او ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے آمین بھابیاں لی آکھو دیو پیپسی کولے او کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے او ساڈے وگ دے ہنجو تاں تھم دے حرم پوڑیاں پھر چڑا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پوچھا مولا جڑے مسجد نبوی مینار نے تیری رحمت پاک کھلارے نے او تھاواں ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے اوتھے کملے آوانگو رلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا اللہ ذوالجلال دی قسم جے مکہ اللہ وہائے مدینہ وہائے تے سینہ ٹھر جاندے جڑا مومن ہندے مواحد ہندے اور تیرے میرے مصطفیٰ علیہ الصلات و السلام نے فرمائے جڑا مومن رج رج کے زمزم پیندا ہے رج رج کے کی پیندا ہے یہ زمزم پانی کیسا ہے نبی اسماعیل دی اڈی لگی ہے نبی اسماعیل دی ایک تہانوں گل سناوا جو تہاڈی توجہ ہوئے اللہ جھوٹیاں پیراں کولوں بچائے جھوٹے پیر ایک پیر ہے جڑا پنجا انگلا وچ پنج سنگٹا رکھ کے پیندا ہے ہیں
چرسی پنگی تے آندے نے بڑی کرامت ہے بڑی اکرامت ہے بولو دسو ہاں پنگی سی نا پیر بنیا چرسی ملنگ تے بارش نہ ہوئی کی نہ ہوئی بارش مشرق بھی گندا تے ذہن بھی سوچ بھی او نجس قرآن نے آخیا میں نے مشرق ہوں پلیت مشرق ہوں پلیت تے چودھری صاحب ہی تمہیں پتا ہے پورے پاگل ہی کئی ہوں نے تو کئی ادھے بھی پاگل ہوں نے انہیں آخیا بارش نہیں ہوں وہ جڑا پنگی پیر بیٹھا نا وہ ٹل پا کے جڑا دن رات اتے ہی بیٹھا رہتا ہے اندر کو دعا کروائیے کی کروائیے تو ان کی برکت نہ کی ہوئے گی بارش تو پیر صاحب اگے داخ ہو سن تو چودھری صاحب چلے گئے تو انہوں بڑی خوشی ہوئی انہوں بڑی خوشی ہوئی ہے کدھر آئے ہو کہنے لگے جی تے کو آئے ہاں فصلیں جڑیاں نے وہ خشک ہوں جا رہی ہیں بارش نہیں ہو رہی تو لہٰذا اِسی چاہتے ہاں کی ہو جائے تھی اللہ اللہ ہی کرتے رہتے تو انہیں کدی بھی اللہ اللہ کی تھی اندر منہ چی ہوئے چرس بھنگ سانو تو انہوں کے نام ہی نہیں آتے اللہ ان ساریا منشیات کو بچائے آمین دلوں نیچے آدھے گھران دے گھر تباہ نوجوان تباہ اے جی فلانی چوائس ہے فلانا جناب تیز گام ہے فلانی ہے فلانی ہے اللہ پاکستان منشیات تو پاک کر دے جڑے ایم پی اے ایم این اے شرابی ہون او ملک دا چنگا سوچ سکدے اچھی بولو جڑا نہ بولے انہوں بل بہت آوے او جڑے ایم این اے پنگی چرسی ہون ملک دا چنگا سوچ سکدے اللہ پھر میں کہہ رہے جڑا نہ بولے ہوں دا بل دس ہزار ودھ آئے پنگی چرسی جدو ایم این اے ہون چنگے فیصلے ہو کر دینے ادھی رات نو بھی ہاتھ پھیلا کے آدھے اللہ میری بدعمالی دی سزا میری رایا نو نہ دئی اللہ اکبر کبیرہ اے اللہ میں تے گناہگار ہاں میری عوام نو کوئی تکلیف نہ دئی انہوں آدھے نے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو اپنی کمیز نو ٹانکے لگے نے اپنی کمیز نو ٹانکے لگے نے تیرا آیا کہہ رہی ہے امیر ہوئے تے عمر بن خطاب ہوئے حکمران ہوئے تے عمر بن خطاب ہوئے اللہ پاکستان عمر بن خطاب جیسا حکمران عطا فرما ڈبو شبو ساڈے پلے پی گئے نے اللہ انہاں تو نجات عطا فرما آمین دلوں نیچے آندے ایک تو انواں جی خوشخبری دین لگا تسی سمجھ دے معمولی دعاواں نے الحمدللہ الحمدللہ تہاڈیاں دعاواں نال کم از کم 12 14 سال تو بعد اللہ پاک نے ڈاکٹر عافیہ صدیقی نو رہائی عطا فرمائی ہے عبدالمنان طاہر دا ایمان ہے اور رہائی واسطے راستے کنے پیدا فرمائے اللہ نے تسی دلو دعا کرو اللہ پاک پاکستان نو نیک حکمران عطا فرمائے جڑے عوام تے رایا تے نرمی کرن کی کرن نرمی کرنا ویکھو نا او چودھری صاحب گئے پیر جی کوئی ساڈے وال بھی نظر کرو کی کرو انہاں نظر چکی تے پیڑی چکی کے چنگی انہاں آخیا چودھری صاحب آ گئے نے میں تے واقعی ہوں پیر ہاں جن کو چودھری ٹر جائے ان کی پھر گدی ہور چمک پی دی ہے جی بارش چاہیے جاؤ جا کے سوو اس وقت ٹن سن ٹن دراہت پی گئی تو اندر مرید بھی واوا زیادہ سن جتھے پنگی کٹھے ہوئے ہون مسلے تے کھلوئیے تے کلے جتھے پنگ ہکا ہوئے اتھے بہتے اتھے بولو اتھے بہتے ہی ہوندے نا وہ چودھری صاحب چلے گئے انہاں آخیا جی چلو کام بن گیا انہیں پنگیاں چرسیاں نوں آخیا وی جڑا چھپڑ ہے نا سامنے پانی دا چلو بالٹیاں بھرو تے ساریاں گلیاں پیلیاں گلیاں کر دیو کی کر دیو انہاں پانی چھنڈیا چھنج دے رہے پانی سارا جناب پھیلا دیتا جگہ گیلی ہوئی کہ نا تے چودھری صاحب صبح اٹھے انہاں ویکھیا اتا نہیں ویکھیا کتھے ویکھیا اللہ اتا ویکھن دی توفیق دے اتے کون ہے عرش تے کون ہے او مومن ویندا تے مشرق بیراں ول ویندا بابیاں دے پیراں ول نظراں چکائیاں نے اللہ ساڈے یہاں گردنا چکن تے کیندے اگے انہاں جدو ویکھن انہاں آکھے واقعی بڑی بارش ہوئی بڑا کرنی والا ہے مشہور ہو گیا تے دوجے دن بولو دوسرے دن دوجے پاسے والا چودھری آ گیا تے انہیں کی کیتا ہن پنگی بھی بیٹھے سن بالٹیاں سٹ سٹ کے
وہ تھکے سن کے نہیں بولو, وہ آیا جی ادھر تساں نظر پائیے ہر شہ گلی کر دیتی بارش ہو گئی ہے ہن واری ساڈی ہے, وہ بولن ہی لگا تو دوجے پنگی نے تھوڑا پھڑ لیا, انہیں آخیا بدل تھکے ہوئے نے اسی بارش کرن جو گے, بدل تھکے ہوئے نے بارش اے بدل اونوں ہی مبارک ہون, تے میرا پیر کون ہے غلاب وی نہیں آب دے پسینے نال دا, غلاب وی نہیں آب دے پسینے نال دا, کوئی شہر امن والا نہیں مدینے نال دا, مؤذن ہزاراں بلال کوئی نا, آمنا دے لال جیا لال کوئی نا, وہ جیندے ہسے اندھیرے سارے وہ دور ہندے سن, سب گلیاں محلے نور نور ہندے سن, ہویا اس جیا صاحب جمال کوئی نا, آمنا دے لال جیا لال کوئی نا, من لے سوال ساڈا عرش والیا, من لے سوال ساڈا عرش والیا, تیرے در اتے اساں آ کے ڈیرا لا لیا, پلے ذرا بھی ساڈے امال کوئی نا, آمنا دے لال جیا لال کوئی نا, گے ہن سنو سونے مصطفیٰ نے فرمائے زمزم دا پانی رج کے پیو, جڑا مومن رج کے پیندا پیڑ پسلیاں تن جاندیاں نے, منافق رج کے پانی نہیں پیندا, اور سونے مصطفیٰ نے فرمایا جس نیت نال پیو گے نیت کون پوری کرے گا, اللہ نے اندے شفاواں رکھ دیتیاں نے, اس پانی اندر اللہ نے خاصیت رکھی, کھانا کھاتا ہوئے کھانا ہضم ہو جاندا ہے, خالی پیٹ ہوئے او پیٹ بھر جاندا ہے, ان دے بعد دعا کیتی جاندی ہے, اللہ میرے علم دے اندر میرے عمل دے اندر میرے رزق اندر اللہ برکتاں عطا فرما دے, میں جلدی ترنا چاہنا وا, پھر جانا صفا ول تے مروہ ول, ان الصفا والمروہ من شعائر اللہ, من حجل بیتا عویتا مارا فلا جناح علیہ ایت توف بہما ومن تتوا خیرا فإن اللہ شاکر علیم, صفا مروہ نے جتھے اماں حاجرہ نے پھیرے پائے نے سبحان اللہ, صفا وال شروع ہونے مروہ وال ایک پھیرا ہو جائے گا, واپسی تے دوسرا سات پھیرے لانے نے, اوتھے پھر تو ہی دی گل ہون لگی ہے تو ہی دوالے ہو, لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد و ہوا قدیر, اے سات پھیرے پورے کرنے نے اور لائٹاں دے نشان لگائے گئے نے, او تو تیز ہو جانے جی اماں جی تیز ہوئی آسن سبحان اللہ, سات پھیرے کرن تو بعد جڑا بندہ پھر ٹنڈ کرواندا ہے, نبی پاک نے دو دفعہ دعا فرمائی ہے, جڑا موٹی مشین پھراندا ہے نبی پاک نے ایک دفعہ دعا فرمائی ہے, ایندا عمرہ مکمل ہو گیا ہے, ہن اگے بڑا آرزو والا دن ہے, ذل حج دی 8 تاریخ دا انتظار ہوندا ہے, جن نے حج تمتو کرنا ہے اے بڑیا نصیباں نال موقع ملدا سبحان اللہ, اللہ جی بڑا جی کر دے اللہ بیت اللہ دا حج نصیب فرما دیو, اللہ جی عبد المنان طاہر کئی عمرے ادا کر چکے ہیں حج کرن نو جی کر دے, اللہ جلدی واریاں لے آؤ, اللہ جی جلدی بلا لو, تواڈے اگے کوئی تھوڑا نہیں, اللہ جن نے میرے سامنے آئے نے اللہ سارے انو بیت اللہ دا حج نصیب فرما, 8 ذل حج نو ہن اٹھو تے تیاریاں فرما لو, اور زہر دی نماز منا وچ جا کے پڑھنی ہے, عصر دی نماز منا وچ جا کے پڑھنی ہے, مغرب دی نماز منا وچ جا کے پڑھنی ہے, عشاء دی نماز منا وچ جا کے پڑھنی ہے, اگلے دن دی فجر جڑی ہے او منا وچ پڑھی جائے گی, منا وادی وچ جانا ہے, احرام
ਬਣਿਆ ਤੇ ਲਬੈਕ ਲਬੈਕ ਪੁਕਾਰਦੇ ਹਾਜੀ ਟੁਰ ਪੈਂਦੇ ਨੇ। ਉਹ ਗਰਮੀ ਬੜੀ ਹੁੰਦੀ ਏ, ਪਰ ਇਸ ਗਰਮੀ ਦੇ ਬਦਲੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਜਹੰਮ ਦੀ ਅੱਗ ਕੋਲੋਂ ਬਚਾ ਲਵੇ। ਇਹਨੇ ਹਰਾਮ ਬਣਿਆ ਤੇ ਟੁਰ ਪਏ। ਮਨਾ ਵਿੱਚ ਕਿੰਨੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜੀਆਂ ਜਾਣਗੀਆਂ ਬੋਲੋ, ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਅਦਾ ਕੀਤੀਆਂ ਜਾਣਗੀਆਂ, ਫਿਰ ਸੁਬਾਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਕੇ ਫਿਰ ਤਿਆਰੀਆਂ ਕਰ ਲਓ, ਅਰਫਾਤ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣਾ। ਅਰਫਾਤ ਅੰਦਰ ਜ਼ੁਹਰ ਤੇ ਅਸਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕਸਰ ਪੜੀ ਹੈ ਤੇ ਜਮ੍ਹਾਂ ਕਰਕੇ ਪੜੀਆਂ ਨੇ। ਹੱਜ ਦਾ ਖੁਤਬਾ ਵੀ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਔਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਆਖਰੀ ਸਾਲ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਔਰ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤ ਮੁਬਾਰਕ ਵਿੱਚੋਂ ਆਖਰੀ ਆਇਤ ਜਿਹੜੀ ਨਾਜ਼ਲ ਹੋਈ ਹੈ, ਸੁਣ ਸਮਣਾ ਬਾਦੀਆ। ਅਲਯੌਮਾ ਅਕਮਲਤੁ ਲਕੁਮ ਦੀਨਕੁਮ ਵਾ ਅਤਮਮਤੁ ਅਲੈਕੁਮ ਨਿਅਮਤੀ ਵਾ ਰਜ਼ੀਤੁ ਲਕੁਮ ਇਸਲਾਮ ਦੀਨਾ। ਸੁਣਿਆ ਸਾ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰ ਦਿੱਤਾ। ਉੱਚੀ ਬੋਲੋ, ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਮੁਕੰਮਲ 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 ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ, ਔਰ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਪਸੰਦ ਫਰਮਾਇਆ। ਔਰ ਰਸਮੇ ਕੁੱਲ ਕਰਨ ਵਾਲਿਆ, ਰਸਮੇ ਚਲੀਸਵਾਂ ਕਰਨ ਵਾਲਿਆ, ਆ ਫਲਾਣੀ ਰਸਮ ਹੈ, ਆ ਫਲਾਣਾ ਤਰੀਕਾ, ਦੀਨ ਨਹੀਂ, ਦੀਨ ਨਹੀਂ, ਦੀਨ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਮੁਸਤਫਾ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੋਏ। ਅੱਲਾ ਦੀਨ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਰੱਖੇ। ਰਸਮੋ ਰਿਵਾਜ ਦੀ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਗੁੰਜਾਇਸ਼ ਉੱਚੀ ਬੋਲੋ ਨਹੀਂ। ਤੇਰਾ ਸਾਡਾ ਝਗੜਾ ਕੀ ਹੈ? ਤੇਰਾ ਦੀਨ ਰਸਮੋ ਰਿਵਾਜ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਮੇਰਾ ਦੀਨ ਇਸਲਾਮ ਸਿਰਫ ਮੁਸਤਫਾ ਦੇ ਹੁਕਮ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਆਪਦੇ ਅਮਲ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਆਪਦੇ ਕੌਲ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਆਪਦੇ ਫੇਰ ਦਾ ਨਾਮ ਹੈ। ਅੱਲਾ ਦੀਨ ਇਸਲਾਮ ਤੇ ਪੱਕਾ ਰੱਖੇ, ਕਿਉਂ ਦੂਰ ਰਹਿੰਦੇ? ਆ ਕਰੀਬ ਵੇਖ ਤੇ ਸਹੀ, ਕੁਰਾਨ ਕਿੰਨਾ ਕੋਲੇ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹਦੀਸ ਕਿੰਨਾ ਕੋਲੇ, ਅਰਫਾਤ ਦਾ ਮੈਦਾਨ ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਗੁਨਾਹਾਂ ਤੇ ਮੁਆਫੀਆ ਦੇ ਕੀ ਫੇਰਦੇ ਨੇ ਕਲਮ, ਉੱਥੇ ਜਬਲੇ ਰਹਿਮਤ ਪਹਾੜੀ ਏ। ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਬਾਪ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਆਂਦੇ ਸਨ, ਰੱਬਨਾ ਜ਼ਲਮਨਾ ਅਨਫੁਸਨਾ ਵਾ ਇਲਮ ਤਗਫਿਰ ਲਨਾ ਵਾ ਤਰਹਮਨਾ ਲਨਕੂਨਨ ਮਿਨਲ ਖਾਸਰੀਨ। ਕੌਣ ਮੁਆਫ ਕਰਦਾ? ਉੱਥੇ ਬਹਿ ਕੇ ਰੋਵੋ ਰੋਵੋ, ਦੁਆਵਾਂ ਕਰੋ, ਹੱਜ ਦਾ ਖੁਤਬਾ ਵੀ ਸੁਣੋ। ਅਰਫਾ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ੋਰ ਅਸਰ, ਕਿੰਨੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਰਕਾਤਾਂ? ਦੋ ਦੋ। ਕਿੰਨੀਆਂ? ਦੋ ਦੋ ਪੜ੍ਹਨੀਆਂ ਨੇ, ਮਿਲਾ ਕੇ ਪੜ੍ਹਨੀਆਂ ਨੇ ਇਕੱਠੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ, ਖੁਤਬਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਫਿਰ ਉੱਥੇ ਹੀ ਠਹਿਰਨਾ ਕਿੱਥੇ? ਅਰਫਾਤ ਅੰਦਰ। ਤੇ ਕਿਹਦੇ ਨਾਲ ਤਾਲਕ ਜੋੜਨਾ? ਅੱਲਾ ਜੀ ਮੁਆਫ ਕਰ ਦਿਓ, ਮੁਆਫ ਕਰ ਦਿਓ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ। ਮੇਰਾ ਆਕਾ ਉੱਥੇ ਤਰਲੇ ਮਾਰ ਰਹੇ ਨੇ ਆਪਣੇ ਅੱਲਾ ਦੇ, ਅੱਲਾ ਮੇਰੀ ਉਮਤ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦਿਓ, ਅੱਲਾ ਮੇਰੀ ਉਮਤ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦਿਓ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲਿਆ ਉੱਚੀ, ਪਰ ਮੈਂ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਪਰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਦੁਆ ਛੱਡੀ, ਦੁਆ ਛੱਡੀ। ਅਰਫਾਤ ਵਿੱਚੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨਿਕਲੇ, ਮਸਲਾ ਯਾਦ ਰੱਖੋ, ਸੂਰਜ ਗਰੂਬ ਵੀ ਹੋ ਜਾਏ, ਵਕਤ ਨਮਾਜ਼ ਦਾ ਵੀ ਹੋ ਜਾਏ, ਮਗਰਬ ਅਰਫਾਤ ਵਿੱਚ ਪੜ੍ਹਨੀ। ਐਵੇਂ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਜਿੱਥੇ ਹੁਕਮ ਆਏ ਜਲਦੀ ਕਰੋ ਉੱਥੇ ਕੀ ਕਰਨਾ, ਜਿੱਥੇ ਹੁਕਮ ਆਇਆ ਤਾਖੀਰ ਕਰੋ ਉੱਥੇ ਕੀ ਕਰਨਾ ਤਾਖੀਰ। ਮੇਰੇ ਆਕਾ ਨਿਕਲੇ, ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਨਾਲ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਕੁਰਬਾਨ ਜਾਈਏ ਤੁਹਾਡੇ ਸਿਹਾਬਾ ਦੇ ਕਹਿ ਰਿਹਾ, ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਕਿਹਦਿਆ ਨਸੀਬਾਂ ਵਾਲਾ ਹੈ? ਮੁਸਤਫਾ ਉਤਰਨ ਲੱਗੇ ਨੇ, ਕਜ਼ਾਏ ਹਾਜਤ ਤੋਂ ਫਾਰਿਗ ਹੋਏ ਤੇ ਵੁਜ਼ੂ ਦਾ ਪਾਣੀ ਪਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਵੁਜ਼ੂ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਤੇ ਉਸਾਮਾ ਬਿਨ ਜ਼ੈਦ ਨੇ ਕਿੰਨੇ ਪਿਆਰ ਨਾਲ ਆਖਿਆ ਹੋਏਗਾ, ਸੋਹਣਿਆ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਈਏ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਨਮਾਜ਼ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਪੜਾਂਗੇ ਉੱਚੀ ਕਹਿ, ਫਿਰ ਕਹਿ ਦਰਾ ਗੱਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵਾਲੀ ਏ, ਫਿਰ ਕਹਿ ਸੁਭਾਨ। ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਸਾਮਾ ਅੱਗੇ ਜਾ ਕੇ
میدان آئے گا مزدلفہ، اوتھے جا کے کیڑی نماز پڑھاں گے؟ مغرب تے عشاء کٹھیاں پڑھاں گے۔ میرے آقا آگے آگے وضو فرما لے سبحان اللہ، سونے میں تواڑیاں اداواں تو اپنیاں بیٹیاں قربان کر دیا، میں دنیا دی ہر چیز قربان کر دیا۔ تصور لے آنا مینو تے این محسوس نہ، میں سونے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اپنی آنکھاں نال دیکھ رہا اور میرا دل حاضر، میرا دماغ حاضر۔ اللہ قیامت والے دن میری واری آئے، میں سونے چاندی دے برتن وچ نہیں، سونے مصطفیٰ دے ہتھاں وچوں حوض کوثر دا پانی پینا چاہنا۔ آمین کہہ دے۔ سونے چاندی دے برتن وچ نہیں، سونے چاندی دے برتن نہیں، سونے مصطفیٰ دا ہاتھ ہوئے میری واری آئے تے میں حوض کوثر دا پانی پیندا ہواں۔ دل وچ سلوٹ نہ لیائی، بار والے آمین آکھو، شاید قبولیت دا وقت ہوئے۔ میں سونے مصطفیٰ دے ہاتھ وچوں پانی وی پیواں تے سونے دے ہاتھ وی چوماں۔ ہائے ہائے، مصطفیٰ علیہ الصلوۃ والسلام مزدلفہ پہنچے نے، مغرب دیاں کنیاں رکاتاں؟ تین پڑیاں نے، عشاء دیاں دو پڑیاں نے۔ آقا مزدلفہ بیٹھے نے، آکھیا سو جاؤ، صحابہ نوں کی آکھیا؟ سو جاؤ۔ تے مصطفیٰ جاگ رہے نے، کہ سبحان اللہ، تے انہاں نوں جاگدیاں نوں ویندا پیا ابو بکر، ہے نا ابو بکر، اچھی کہ گونجے مسجد کدس ابو بکر، ابو بکر، فیصلہ آباد دے ہر کونے وچ آواز جائے ابو بکر، ابو بکر۔ صدیق دے سونے آقا فرما رہے نے، اللہ تو ظالم نوں وی معاف کر دے، تیرے خزانیاں وچ کیڑیاں کمیاں آن لگیاں نے؟ اللہ میری امت، کہ سبحان اللہ، میری امت، کہ سبحان اللہ، میرا نبی ترلے مار رہا، اللہ میری امت، پلے ساڈے کچھ بھی نہیں۔ اللہ قیامت والے دن سونے مصطفیٰ دی اللہ شفاعت نصیب فرمائے، میری امت، میری امت۔ اللہ تو بڑا قادر قدیر ہے، اللہ جی تسی بڑے غنی ہو، مظلوم نو اپنے کولوں دے دعا کے ظالم وی معاف کر دیو۔ اللہ فرما دے نے، سونیا میں تواڈی اے وی منی۔ میرے آقا مسکرائے، میرے آقا اچھی بولو، ہاں میرے آقا مسکرائے، تے ابو بکر ویندا پیا اے، سونیا سندا موقع کوئی، کیوں مسکرائے ہو؟ ابو بکر دا ایمان ہے کہ نبی ایویں نہیں مسکران دے؟ سونیا کیوں ہسے ہو؟ فرمایا اللہ نے میری دعا قبول کر لیے، او سامنے شیطان بک مٹی دے لے کے اپنے سر وچ پاندا پیا، اون دی ذلت ویکھ کے مینوں ہاسا گیا اے۔ کون ذلیل ہویا؟ اچھی بولو، او کون ذلیل ہویا؟ شیطان ذلیل ہویا مزدلفہ اندر۔ میرے آقا نے تہجد دی نماز نہیں پڑھی، تھکے آئے نے سو جان، حاجی حاجی تھکے نے سو جان۔ صبح فجر دی نماز پڑھیے، پڑھ کے آقا نکلے نے، آقا فرماندے نے ذرا تیز ٹرو، وادی محسر آ گئی ہے۔ آ فرماندے نے تھے اللہ دا عذاب آیا سی، جلدی نل گزر جاؤ۔ اتھو سے آ باتیں دی نل گزر کے منا وچ آئے نے، منا وچ آ کے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے چار کم کیتے نے۔ کنے کم؟ جمرے نو کینکر مارے نے، اے ادا حضرت ابراہیم خلیل الرحمان دیے علیہ الصلوۃ۔ او جمرے نو، اب ویڈیو وائرل ہوئیے، اللہ سانو بھی حوصلہ دے، دین دی سمجھ دے۔ ایک بندہ پیچھو بھج کے نہ آ کے تے انج جناب جمپ لا کے تے کینکر ماردا سی، آندا ہونا شیطان نو واہ واہ وجے گی، پر انج وجدی وہ بھائی انڈ دیا دا، وہ تو ہستا ہونا، آتا ہونا تیرا بابا اتنے متماشا وینا پیا۔ کئی نے جتیاں سیدیاں کی نے، اے یہ الو دا چرخا جنہیں سا بھی کام خراب کیتا ہے۔ گالی گلوچ کرنی چاہیے، وہ تو تسی ادا تے عمل کرنا ہے۔ اللہ اکبر کی کہنا ہے؟ وڈا کون ہے؟ شیطان ذلیل، بولو آنکھوں ذلیل۔
تے جڑا رحمان نال جڑ گیا او کی بن گیا عزت والا بن گیا سات کینکر مارنے نے تے نال کی آکھنا اللہ اکبر اوتھوں پیچھے ہٹ کے پھر کرنی ہے قربانی ہن سعودی حکومت کول پیسے جمع ہوندے نے قربانی ہو جائے گی قربانی کرن تو بعد پھر کی کرنی ہے زینت تین کرنی ہے اے قربان کر دینی ہے کنوں راضی کرنا ہے سبحان اللہ اور چوتھا کام میں آ کے بیت اللہ دا طواف کرنا ہے بولو بیت اللہ دا طواف کرنا ہے سونے مصطفیٰ دا حج صفا مروہ دے سائی بھی کرنی ہے سبحان اللہ میرے آقا نے اس مقام تے فرمایا او میرے صحابہ ہو سکدا ہے اگلے سال میں تواڈے وچ نہ رواں سبحان اللہ ہو سکدا ہے اگلے سال میں تواڈے وچ نہ رواں جنے کو مسئلہ پوچھنے مینوں مسئلہ پوچھ لے جنے کوئی گل پوچھنی ہے مینوں آ کے پوچھ لے میرے مصطفیٰ سواری تے سوار نے فضل بن عباس پیچھے بیٹھے نے اے نوجوان نے سبحان اللہ میں یہ گل پڑھی تے میں مسکرایا بھی اور سونے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا کتنا پیارا انداز ہے ایک لڑکی آندی ہے آن کے مسئلہ پوچھدی ہے سونیا محبوبا میرے ماں پے فوت ہو گئے نے کیا انہاں والوں میں حج کر سکنی ہاں میرے آقا نے فرمایا تو اپنا کر لے آندی ہاں ہاں فرمایا حج بدل کر سکنی ہے حضرت فضل بن عباس نوجوان نے اینا ادھر ویکھے سونے مصطفیٰ نے ہاتھ رکھ کے حضرت بن عباس دا چہرہ موڑ دیتا ہے کہ احرام بنیا ہوئے عورت وال بہت ہی نظر نہیں پائی دی سبحان اللہ اے دین اسلام پاکیزہ حیا والا دین ایمان والا دین عزت والا دین وہ جس دین وچ آئیے عورتوں نو پردہ نصیب ہو جاندا ہے وہ جس دین وچ آئیے تیریاں جناب اس اندر اضافہ ہو جاندا ہے سبحان اللہ الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج فلا رفس ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمہ اللہ وتزودوا فإن خیر الزاد التقوی وتکونی یا اولی الالباب جنہیں حج کرنا ہے انہیں ازواج تلق بھی قائم نہیں کرنا بیوی والوں بھی باز رہنا تے لڑائی والوں بھی تے بے حیائی دیاں گلاں بھی نہیں کرنیا جنہیں کی کرنا بولو حج اللہ تہانوں کرائے کی کرنا اوئے حج پکیزہ عمل ہے کہ نہیں بولو پکیزہ عمل تے تیرے مزاراں تے بے حیائی قائم ہوندی ہے پاک کرو پاکستان نو دربار ختم کرو اللہ دے کر آباد کرو اللہ دے کر بولو اللہ دے کر آباد کرو آج ویکھو بیٹھے ہو وضو کر کے بیٹھے ہو قرآن سن رہے ہو ماما بہنا عزت نال بیٹھیاں نے امن مل سکتا ہے تے کتھے مل سکتا اللہ دے کر وچ مل سکتا ہے دربار مزارہ تے نہیں میں اس طرح پیمال ہندیاں ویکھیاں ایک نوجوان ہے اپنی بیوی نو لے کے آیا بابا جی نو سلام کردا ہے بعد چ پتہ نہیں کنے دیوے پے سن اے حاجت پوری ہو جاندی ہے جی او تیل ہتھاں نو لایا تے اپنے جسم نو لایا کم سارے سور جان گے اللہ شرک تو بچائے آکھو بڑی وڈی دعا ہے اللہ شرک تو بچائے اوئے اولاد کتھوں ملدی ہے قسما کتھے سوردیاں نے تواڈے خالی چولیاں کون پردا ہے خزانے دا مالک کون ہے سمنا بادیو جاگو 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 اللہ اگے ڈگ جاؤ پھر اس طرح کون عطا کردا ہے اللہ انہاں باتاں تے عمل پیرا ہوندی توفیق نصیب فرمائے تے اللہ پاک نے سیات مبارکہ اندر فرمایا ہے جیڑی بھی نیکی کر دے اونوں کون جاندا ہے اور بہترین زادے راہ تقوی کنو اکھے جاندہ اللہ دا ڈر جڑا اللہ کو لو ڈر دے ہر خرافات تو بچ جاندہ ہے اللہ سانو بیت اللہ دا حج بھی نصیب فرمائے صفا مروہ دی سائی بھی نصیب فرمائے مدینے جانا بھی نصیب فرمائے پہ اگلا جمعہ انشاءاللہ الرحمن حضرت ابراہیم خلیل الرحمن علیہ الصلاۃ
والسلام اونا دا انداز توحید اور اونا دا تبلیغانہ انداز بیان کرانگا کنہ حالات وچ اللہ پاک نے اونا نو پیدا فرمایا اور اللہ پاک نے کیسا ملکہ عطا فرمایا کہ حضرت ابراہیم خلیل الرحمن نے دعوت توحید نو پیش فرمایا انشاءاللہ تواڈی دعا نال تواڈی محبت نال ایسے ایسے بندے جڑے دین تو دور سن دین دے قریب آئے نے دعا کرو اللہ انہاں نو استقامت عطا فرمائے اللہ سارے بھابی ہو جان آکھو نہیں آندے پے تسی کڑے وے دوجے وی تے بیٹھے ہو نا تساں ہی بھابی